مهرباني. ڪاڏي پئي ٿي تنهنجي ٽيل وانگر ٽمڪي. ٻه ٽي دڳڙيون کن ٺپي وٺ ٽٻي کي بک لڳي. ادي خيري، ماني کان جي اڳ ۾ چانهه ملي وڃي نه واهه واهه ٿي وڃي مان ڏاڍو ٿڪل آهيان. کير ته آهي ئي ڪونه، چانهه وري ڪٿان ڪري ڏيانء؟ ها، چئين ڇا ٿي؟ تون ائين ڪر، پتيء چپٽي وجهي ڪاڙهو ڪري پياريس. هي وري ڪهڙي کير واري چانهه پيئندو آ. بابا سليماني جي چانهه هجي، لازمي ناهي جو کير واري هجي. پر کنڊ چپٽي به ته ڪونهي نه. وڏيون ماء ڌيئر کي چٽي ڏيو هيو الائي ڇا؟ هو ڳڙ جو پيو هو کائي ويو ڇا؟ ادا ٽٻا، ڏي ته حوال ڀلا تون ڳڙ واري چانهه پيئندين؟ هي ته زهر به پي ويندو. تون ته ڳڙ جي ڳالهه ٿي پئي ڪرين. ادي هو تون صحيح ٿو چئي. تون چانهه ٺاهه. ڀلي زهر جهڙي ڪري هجي نه ته به پي وينداسين. ها ادا، ڪيان ٿي چانهه. شل نه ڪٿي مفت جي ملئي، پوء تون ته زهر به پي ويندين. هي سڄو ڪم مفت ۾ ڪيان ٿو. مفت ۾ توهان کي مهانگو ته ناهيان نه. ادا، ٻه ٽي جنڊ آهوڙيا اٿئي. تون به ته ويلا اتان ئي کائي ويندين نه. پوء ٻڌاء مزوري صحيح آ يا مفت وارو خير؟ پهرين ٽٻا خيريء جي دل ۾ نه ڪج. خيري ۽ خير کوڙ ئي ڪونه ٿو لڳي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.